حلال حلال lawful حلال يا جائز حلال lawful حلال يا جائز هذا لحم حلال هذا لحم حلال This is halal meat or lawful meat This is halal meat ده حلال وخا ده هذا this ده لحم meat وخا حلال lawful or حلال حلالة So هذا لحم حلال This is halal meat ده حلال وخا السلام عليكم ورحمة الله وبركاته مرحبا أهلا وسهلا أرحب بكم جميعا طول تخرج لاستم Welcome to all Opposites in Arabic بعربي مخالف كلمة يخ گرم تور سپین نو دسی نن به دا درس وایو چې عربي کې مخالف کومې کلمې دي Today we will learn opposites in Arabic So before of starting, don't forget to subscribe our YouTube channel and press the bell button and like the video. هله کوم چې دا YouTube channel زموږ subscribe او channel video وګانې like کړئ. لافل حلال حلال هذا لحم حلال هذا لحم حلال This is halal meat meat This is halal meat دا حلال غوخه دا حلال غوخه هذا لحم حلال This is halal meat دا حلال غوخه ده Opposite حرام حرام unlawful حرام هذا لحم حرام هذا لحم حرام This is haram meat This is unlawful or haram meat دا حرام غوخه ده حرام غوخه ده You can see the red color of each in Arabic, English, Pashto لحم در color هر رنگ کتل شي چې هر کلمې سره مکول تاسو کول شي چې فرق کړئ چې دا سمانه ورکړي دا سمانه نو دې سره تاسو جمله مې یادول شي او هر کلمې معنی You can learn the meaning of each word so this I make the lesson very easy for you So the next كثير a lot dear المطر كثير اليوم المطر كثير اليوم The rain is a lot today The rain is a lot today باران نن ډیر دی المطر the rain in پشتو باران كثير a lot ډیر in پشتو ډیر اليوم today نن The rain is a lot today So the opposite of كثير is قليل little دا غزت کلمه چې دا قلیل ده لگ لدي قليل من المال I have little money The لګي پیسې لرم لدي قليل من المال I have little money طيب means good خ طيب good خ هاشمي رجل طيب هاشمي is a good man هاشمي خسړی دی د دې opposite ضد کلمه شرير not sorry شرير or شرير evil bad التخو شرير not sorry شرير or شرير evil bad التخو opposite is evil good evil bad هاشمي رجل شرير هاشمي رجل شرير هاشمي is an evil man استغفر الله هاشمي أنت شخص شجاع courageous زړور courageous شجاع You are a courageous person ته یو زړور سړی یې ته أنت شخص person سړی شجاع The opposite is جبان coward ډارن أنت شخص جبان You're a coward person ته یو ډارن سړی یې You are a coward
person. أنت شخص جبان. كريم. كريم generous. كريم generous مهربان. أحمد كريم جدا. أحمد كريم جدا. أحمد is a very generous. أحمد is very generous. أحمد ډیر مهربان دی. أحمد ډیر مهربان دی. Opposite is بخيل. بخيل stingy. stingy بخيل. أحمد بخيل جدا. أحمد بخيل جدا. أحمد is very stingy. stingy. أحمد is very stingy. أحمد ډیر بخیل دی. أحمد ډیر بخیل دی. نظيف. نظيف clean. clean پاک. پاک. الشارع نظيف. الشارع نظيف. The street is clean. The street is clean. سرک پاک ده. سرک پاک دی. سرک پاک دی. الشارع نظيف. The street is clean. سرک پاک دی. The opposite for نظيف is وسخ. وسخ means dirty. وسخ معنی dirty مردار یا خیرن. الشارع وسخ. الشارع وسخ. الشارع وسخ. The street is dirty. The street is dirty. سرک خیرن ده. سرک مردار یا خیرن ده. دی. next opposite is now حلو. حلو means حلو معنى خوك. الشاي حلو جدا. الشاي حلو جدا. الشاي حلو جدا. The tea is too sweet. The tea is too sweet. چای ډیر خوږ دی. چای ډیر خوږ دی. الشاي the tea in پشتو چای. حلو sweet خوږ. خوږ جدا too ډیر. جدا too ډیر. Opposite for حلو زد. حلو زد مر. مر bitter. bitter ترخ. ترخ. الشاي مر جدا. الشاي مر جدا. The tea is too bitter. The tea is too bitter. چای ډیر ترخ دی. چای ډیر ترخ دی. Next حار. حار means hot. hot سور or گرم. یا سور یا گرم دواړه معنی ورکوي. الجو حار. حار گرم. یا سور یا گرم دواړه معنی ورکوي. الجو حار. حار اليوم. الجو حار اليوم. The weather is hot today. The weather is hot today. نن هوا گرمه ده. نن هوا گرمه ده. The weather is hot today. الجو حار اليوم. Opposite بارد. بارد يخ. cold. بارد means cold. بارد. الجو بارد اليوم. الجو بارد اليوم. The weather is cold today. The weather is cold today. نن هوا يخده. يا هوا نن يخده. نن هوا يخده. جديد new. جديد new نوعي. القميص جديد. القميص جديد. The shirt is new. القميص the shirt is new. قميص قميص the shirt قميص. جديد نوعي دي. قديم. قديم means old. زول. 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 القميص قديم. القميص قديم. The shirt is old. The shirt is old. قميص زول دي. قميص زول دي. قديم means old in Pashto. زول. زول. Next أبيض. أبيض mean white. white. spin in Pashto. spin. الحصان أبيض. الحصان أبيض. The horse is white. The horse is white. Us spin day. The horse. الحصان means the horse. Us. يا أسبا. Us. Us. أبيض means white. spin. spin. الحصان أبيض. The horse is white. Us spin day. أسود. أسود means black. black. Thor. Thor. الحصان أسود. Horse is black. Us Thor day. Us Thor day. قوي. قوي means strong. strong. پیاوړی. پیاوړی. تکړه. قوي. الملاكم. الملاكم الجديد قوي. الملاكم الجديد قوي. الملاكم الجديد. يا الملاكم الجديد قوي. The new boxer is strong.
The new boxer is strong. نوی boxer پیاوړی دی. نوی boxer پیاوړی دی. الملاكم الجديد قوي. The new boxer is strong. نوی boxer پیاوړی دی. ضعيف opposite is ضعيف. weak كمزوري. الملاكم الجديد ضعيف. الملاكم الجديد ضعيف. The new boxer is weak. The new boxer is weak. نوی boxer کمزوری دی. نوی boxer کمزوری دی. نوی boxer کمزوری دی. Next رشيق. رشيق means slim. نري. سوسان رشيقة وجميلة. سوسان رشيقة وجميلة. Susan is slim and pretty. Susan is slim and pretty. Susan نري أو ښکلې ده. Susan نري أو ښکلې ده. رشيقة means slim. جميلة means pretty. Susan is noun. Susan اسم نوم دی. In Pashto pretty جميلة means ښکلې. Slim نري. Okay, سمين fat غټ یا پهلوان. سمين fat غټ یا پهلوان. سوسان سمينة وجميلة. Here Susan is male for male مذكر ده and we used it for female. So just by pointing tanis it become female. So سمينة no problem. We use it in female. أحمد سمين وجميل. You can use أحمد جميل وسمين. Like that. Susan سمينة وجميلة. Susan is fat and pretty. Susan is fat and pretty. Susan غوطة أو ښکلې ده. Susan غوطة أو ښکلې ده. فرحان delighted. خوشحال يا خوخ. أنا فرحان بالفوز. I am delighted with victory. The په بریا خوښ یم. په بریا خوښ یم. زعلان opposite زعلان. upset خپه. أنا زعلان بالفشل. I'm upset with defeat. زه په ناکامۍ خپه یم. یا زه په ماتې خپه یم. سعيد happy خوښ. هو سعيد بالفوز أيضا. He is delighted with victory too. هغه هم په بریا خوښ دی. حزين unhappy خفا. هو حزين بالفشل أيضا. He is unhappy with defeat too. هغه هم په ناکامۍ خفه دی. فشل defeat. حزين unhappy خفا. too أيضا هم. شبعان full موړ. شبعان full. أنا شبعان شكرا. I'm full thank you. the موړ مننه. جوعان hungry. جوعان hungry وږی. أنا جوعان I'm hungry. أنا جوعان I'm hungry. the وږی یم. I am hungry. أنا جوعان. بسيط simple. سادة. علي رجل بسيط. علي إذا simple man. علي سادة سړی دی. خبيث mean vicious. خبيث mean vicious. خبيث بذاتة. علي رجل خبيث. علي is a vicious man. علي خبيث سړی دی. علي خبيث یا بذاتة سړی دی. بد اخلاق. ناجح successful. بریالی. كامران شخص ناجح. Kamran is a successful man. Kamran is a successful man. Kamran یو بریالی سړی دی. Kamran یو بریالی
سړی دی. فاشل فاشل unsuccessful unsuccessful ناکامه. كامران شخص فاشل كامران شخص فاشل. كامران is an unsuccessful man. Sorry. Kamran is an unsuccessful man. Kamran یو ناکامه سړی دی. کامران یو ناکامه سړی دی. حکیم حکیم wise حکیم wise هوښیار. یا لک من حکیم یا لک من حکیم. How wise of you how wise of you معنا ته څومره هوښیار یې. یا لک من حکیم ته څومره هوښیار یې. جاهل ignorant ناپوه. جاهل ignorant ناپوه ناپوه. هل تظن أنه جاهل هل تظن أنه جاهل. Do you think he is ignorant. Do you think هل تظن do you think أنه جاهل he is ignorant. آیا فکر کوي چې هغه یو ناپوه دی. آیا فکر کوي چې هغه ناپوه دی. خفيف light خفيف light سپک سپک. الحقيبة خفيفة الحقيبة خفيفة. The bag is light the bag is light. خفيفة means light سپک. حقيبة the bag bike. ثقيل heavy ثقيل heavy دروند. الوزن ثقيل الوزن ثقيل. The weight is heavy the weight is heavy. The weight is heavy. وزن دروند دی. ثقيل دروند heavy. الوزن the weight وزن. أمين honest أمين honest إيماندارة. يا له من رجل أمين يا له من رجل أمين. What an honest man he is. What an honest man he is. هغه څومره ایمانداره سړی دی. هغه څومره ایمانداره سړی دی. خائن خائن dishonest خائن dishonest بإيمانة. إنه رجل خائن إنه رجل خائن. He is dishonest man he is dishonest man. هغه بإيمانة سړی دی. هغه بإيمانة سړی دی. صادق truthful صادق truthful رښتینی رښتینی. هو صادق دائما he is always truthful he is always truthful. هغه تل رښتینی دی. هغه تل رښتینی دی. كذاب كذاب liar دروغجن دروغجن. أنت كذاب أنت كذاب you are a liar. كذاب liar دروغجن you are a liar. ته دروغجن یې ته دروغجن یې. محبوب likable محبوب likable د خوښې word. هاشمي لاعب محبوب هاشمي لاعب محبوب. هاشمي is a likable player هاشمي is a likable player. هاشمي د خوښې word لوبغاړی دی. هاشمي د خوښې word لوبغاړی دی. مکروه unpleasant مکروه unpleasant ناخوښ. إنه عمل مكروه مكروه إنه عمل مكروه. It is unpleasant work it is unpleasant work. دا ناخوښ کار دی دا ناخوښ کار دی. غالي expensive غالي expensive ګران قیمتي. السكن غالي في اسطنبول السكن غالي في اسطنبول. Housing is expensive in Istanbul housing is expensive in Istanbul. په استنبول کې کور ګران دی په استنبول کې کور ګران دی. رخيص cheap رخيص cheap أرزانة. أريد هاتف رخيص أريد هاتف رخيص. I want a cheap mobile I want a cheap mobile. زه یو أرزانة موبایل غواړم زه یو أرزانة موبایل غواړم. سهل easy آسانة. الامتحان سهل اليوم الامتحان سهل اليوم. The test is easy today. نن ورځ آزموینه آسانه ده نن ورځ آزموینه آسانه ده. صعب صعب difficult ستونزمن یا سخت. لقد كان يوما صعبا لقد كان يوما صعبا. It was a hard day it was a hard day. دا یوه سخته ورځ وه دا یوه سخته ورځ وه.
قريب near قريب near نقدي المطار قريب من هنا المطار قريب من هنا The airport is near here The airport is near here هواي ډګر دلته نږدې دی هوایی ډګر دلته نږدې دی بعيد far لري بعيد far لري التلفاز بعيد عني التلفاز بعيد عني The TV is هنا here دلتا هنا أسكن I live here ذا دلتا جوان كوم يا زندگی كوم هنا أسكن I live here ذا دلتا جوان كوم هناك there هلتا هو يسكن هناك هو يسكن هناك He lives there He lives there هغا هلتا جوان كوي هغا هلتا جوان كوي فقير poor فقير poor غريب علي فقير علي فقير علي is a poor علي is a poor علي غريب دي علي غريب دي غني rich غني rich شتمن شتمن إنهم أناس أغنياء إنهم أناس أغنياء إنهم أناس أغنياء They are rich people They are rich people هغوي شتمن خلق دي هغوي شتمن خلق دي متزوج married متزوج married واده کړی متزوج married واده کړی خان متزوج بليلى خان متزوج بليلى خان is married to ليلى خان is married to ليلى خان للیلا سره واده کړی دی خان للیلا سره واده کړی دی أعزب unmarried أعزب unmarried مجرد خان أعذب خان أعذب خان is a single خان is a single خان مجرد دی واسع wide واسع wide براخ يا براخة الشارع واسع الشارع واسع The street is wide The street is wide سرق براخ دی يا سرق براخة دی ضيق narrow ضيق narrow تنگ الشارع ضيق الشارع ضيق سرق تنگ دی سرق تنگ دی جيد good خ أنا جيد جدا I'm very good زه ډیر خیم أنا جيد جدا سيء bad bad حظ سيء حظ سيء bad luck bad قسمت حظ سيء bad luck Okay, thanks for watching. ډیره مننه کوم د لیدو څخه هیله کوم چې ویډیو لایک او کومنټ حتما وکړئ که څه پیشنهاد وي هیله کوم کومنټ وکړئ نو زموږ درس today our lesson was about opposites in Arabic مخالف کلمې وي لکه خ بد جيد سيء واسع ضيق متزوج أعزب good bad wide narrow single married دغه خ بد پراخ تنگ واده کړی مجرد هیله کوم چې زموږ یوټیوب چینل سبسکرایب او ویډیو حتما لایک کړئ Thanks for watching have a good time السلام علیکم